شانہ بہ شانہ چہ گوادر ءَ پیداکیں کہ شمئے حقوقانی واسطہ یا مئے درسانی پوریں دنیا ءَ مرچی انسانی حقوقانی روچ ایں۔ تو من ریاست ءَ چہ صاحب اقتدار و صاحب اقتداراں چہ لہتے سوال کناں۔ جہان کہنا کے مفلوج فلسفے دانوں، نظام نو کے تقاضے سوال کرتی۔ یہ شاہراہیں اسی واسطے بنی تھی کیا کہ اس پہ دیش کی جنتا سسک سسک کے مرے؟ زمینیں کیا اسی کارن اناج اگلا تھا کہ نسل آدم و حوا بلک بلک کے مرے؟ ملیں کیا اس لیے ریشم کی ڈیر بنتی ہیں کہ دختران وطن تار تار کو ترسیں؟ چمن کو اس لیے مالی نے کنو سے سینچا تھا کہ اس کی اپنی نگاہیں بہار کو ترسیں؟ اے سوال منی ریاست ءِ گوما اور ریاست ءِ ہما مردمان کہ آہانا اختیار و اقتدار دوئیں گون۔ انسانی حقوق، آئی روزگار، آئی واسطہ تعلیم، آئی جانی و مالی حفاظت ریاست ءِ اولین ترجیح انت۔ ہر ریاست دنیا ءِ تہا بہ بی، ہر ریاست ءِ اولین ترجیح ہمیش انت کہ آ وتی ریاست ءِ نندوکیں مردمانی جانی و مالی حفاظت بکن۔ مئے مالی حفاظت و مئے ریاست ءَ ہنچو کتا کہ ما آباد ایں، بلے مئے جان بھی محفوظ نہ انت۔ مئے لوگاں، مئے برات، مئے پت یا و نشہ ءِ آماچ انت، اگاں نشہ ای نہ انت، گڑا شما برے و بے دردی ءَ کشت و دور دیتے۔ مرچی دنیا ءِ تہا انسانی حقوقانی روچ انت، پمشکا ما اے چیزا شمارا گوشگ لوٹاں کہ اگاں شما حق نہ دے، گڑا ما ہم گرگ زانیں۔ نی انسانانی تہا، اے مردمانی تہا شعور اتکا۔ خاص کر بلوچستان ہم زانتیں کہ ما چہ کجا گار کتا۔ ما اکا وقتی وت چی کتا دست وت اور مارا چی رستا۔ نی مارا معلوم انت کہ بیر چون گرگی انت اور ما بیر گرگ زانیں۔ شمارا انشاءاللہ نی ما لوگا روان دیں، نی ما چاریں مئے حقا کئے نہ داں، چتو نہ داں۔ ما یک برے پدا کیچ ءِ وتی مات و گوارانا سلام پیش کناں و آنی شکریہ ادا کناں کہ ادا اتکا وتی حق و حقوقانی واسطہ، مرچی وتی سجیں کار یل داتگ انت، اتکا ادا مئے واسطہ نشتگاں۔ ادا وتی حق و حقوقانی گرگا نشتگاں۔ اور من مطالبہ کناں ریاست ءِ گوما کہ ہر کس کہ تئی کرا بندیگیں، ہرچ براتے کہ تئی شما برتا، چست کتا، آہانی حساب کتاب عدالت بکنتے۔ عدالت ءَ درسانی دیما بیارتے۔ یکے اگاں سنگین جرائمی ءَ شما گتا، آئی اگاں شما پھانسی بھی دئیت، گڑا سر عام بدیتے۔ اگاں کسانی جرمے کتگے تو کسانی جرم سزا یا دئیے بھی پبلک دیما بدیے۔ شما وتی وڑا چیا شما خفیہ طور پر آہانا جنے، کشے و پدا دور دے اور پدا شمے گوشا مورے ہم نوا۔ اصلا اے ما شمارا وت شے داتا، ما وتی مردم وت ہما پارلیمنٹ ءَ رد داتگاں کہ شما خاموشی سرا بس گوش دارے، مئے بلے نسل کشی بی، بلے بلوچاں کشاں و گار کناں۔ اے وڑ نی نہ چلی، نی ہما وقت اتکا کہ نی شمارا بس ایں۔ نی شما بروے لوگا، ما وتی حقانی گرگا وت زانیں۔ منی قائدین نشتگاں، استاد نشتگاں منی، تو ما وتی گپا گونڈ دارا ادا چے۔ شمے باز باز منت واراں درستیں مات و گوارانی، وتی براتانی، شمے پریس میڈیا ءِ کہ شما مئے آوازا برزا تک برگا ئے، مئے مدد کنگا ئے، شمے درستانی منت وار۔